السلام علیکم، مائی یوٹیوب فیملی، چون تا شما؟ امید ہے شما درست جوڑ وش تا، خیر و سلامتی توکا تا و الحمدللہ من بھی جوڑ وشاں، شما درستینانی دعائی۔ اور مرچی ما شما وتی میتگے بھی ٹور کنائینا اور باقی منی روگے کو مارکیٹ چے کہ منا جو شما بوتلاں گندگا تا، اے بوتلاں اور آستی شیشگاں، منا شیشگ بھی دور دئیگی ہیں اور بوتل بھی منا بہا کنگی ہے، چیا کہ لوگ ہما ایراں، ہمے سے لوگ بھی گپتگے، نی منا بوتل بہا کنگی ہیں اور شیشگ دور دئیگی ہیں۔ نیاز روگے کارا، من چکاں زیرا رواں مارکیٹا اور ابودا روے ملاقات بھی۔ سراج بیا۔ بیا دروشم۔ کشگ و با۔ ہمدے ایر کنے برزا شیشگا دے ایر کا۔ نیاز ہمشی روگے کارا، ہاں نیاز روگے۔ سراج اودا مرو۔ بوتل کپانا کہ بوتلانی جاگہ بھی نہیں ایر کنگے۔ رو برگیانی مارکیٹ۔ بری، بری۔ سراج۔ بری۔ بری ادارہ ای۔ اودا مرو۔ بری۔ نندے۔ برو آگنے سر نند۔ ادا نند۔ نندے۔ نند۔ نند نا۔ نند۔ ڈیلو چسکا۔ مرچی ما شمارا وتی اسے میتگے اور وتی بلڈنگانی ٹور کنائینا۔ مئے استی بلڈنگ آ جو لاسٹ والا بلڈنگ ہے، جو سائیکل اوشتاتگا لاسٹ والا بلڈنگ ہے، اے سجی بلڈنگ ہے، سئے بلڈنگ آ۔ اے سئیں بلڈنگ استے ہور آ۔ ایشانی بلڈنگ، اے گلی انت۔ اے مئے بلڈنگ اے گلی ہے۔ ایشی استے اے بلڈنگانی، جو سئیں بلڈنگانی، اے جو شما گندگا تانی، ایشاں کچرا ڈبے آں۔ اے کچرا ڈبہ استے خالی ہمے سئیں بلڈنگانی گا۔ ایشی علاوہ ایشاں کس یوز کت نہ کن اور ایشانی استے چابی کلی ہمے جو سئیں بلڈنگانی توکا مردماں، ہمے سئیں بلڈنگانی مردمانی کرا اے چابی، ایشانی علاوہ کس دگہ استعمال کت نہ کنت۔ چابی ءَ جناں رواں اشانی توکا کچریاں دور دیاں۔ اور باقی اے جو بلڈنگاں شما گندگا ات نا، اے الگاں اور اے الگاں، یعنی کچرا ڈبہ، یعنی چیز، یعنی الگاں۔ اور مئے بلڈنگ ءِ یک خرابی استے، جو ما ہمے مطلب بلڈنگ ءَ نشتگی، ایشانا اے جو بلڈنگ ءَ ایشانی گاڑی ءِ پارکنگ نیستے، گاڑی ءِ پارکنگ نیستے۔ ایشی چہ ادا سجے گاڑی پارکاں۔ ادا نی انچش مطلب سوب ءِ سرا پارکاں۔ سوب ءِ سرا چہ علاوہ دگہ ہرچ ٹیم ءَ تو ادا بیا، ادا گاڑی ءِ پارکنگ ہی نہ ملی ترا را۔ اور باقی اے جو مئے بالکل دیم ءِ بلڈنگ ءَ، اے بلڈنگانی یک خوبی ہمشی کہ اشانی وتی پرائیویٹ ہمے پارکنگ ءَ آ سائیڈ ءَ، آ سائیڈ ءَ پرائیویٹ پارکنگ ءَ ادانی، اور اشانی بھی الگ پرائیویٹ چشین استے نا، پرائیویٹ پارکنگ ءَ چہ آ سائیڈ ءَ۔ خالی مئے جو بلڈنگ ءَ، اے سئیں بلڈنگانی اشانی ہمے پرائیویٹ نیستے۔ اے مردم سک بزگاں اور ہر رو، مطلب ہمروچ پارکنگ نیستے، ہمے مشکل ہے۔ اور پارکنگ نہ بھی ظاہر مردم ہر جاگہ وتی گاڑی ءَ جناں۔ سیمی رندے مارا بھی ہمے چیز ءِ جرمانہ پیداک ءَ۔ ادا نیازا پارک کتگ اتاں وتی گاڑی پیری، اتک ادا جرمانہ جتے۔ یک روچے ادا پارک بیتا، اودا جرمانہ جتے۔ نی ہمے کلی خرابی ہے۔ اور باقی مطلب شر ہے اور مارکیٹ بھی نزدیک کا نیا، مارکیٹ اسے 1 کلومیٹر پورا یک اسٹاپ ہے، بس ہے یک اسٹاپ ہے، ہمودے ہم۔ انی ما رواں شمارا پیش دارن ہے۔ اینی اے مطلب لمبا راہ پورا 1 ہمے کلومیٹر دیرے، 1 کلومیٹر بالکل دیرے نا۔ چہ کہ یک اسٹاپے ادا بس ہے، یک اسٹاپے ما مارکیٹ دیم ہے نا۔ انی ما روگے شمارا پیشی داراں۔ اے گلی کٹی بالکل روڈی۔ ما ادا چہ اتکگے۔ دانکگا آ اودا لاسٹ گلی ہے جو پیٹرول پمپ نظر پیداکے، آئیے کشائی مارکیٹ ہے۔ اودا سے دو مارکیٹ ہیں، کشما کشاں دو مارکیٹ ہے۔ نی ما ہمانگوئی روگئی۔ چو وشیں نظارے، آسمان ءَ بچارے۔ مئے کراستی نی مغرب ٹیم بیگئی۔ سن شائن ہے۔ ادا چہ پیٹرول پمپ ہے، اودا مارکیٹ ہے۔ ادا ٹیلیفون لگتا، کسی را فون کنگی ہے۔ اور اے استی بیکری ہے۔ ادا بس مطلب اکا، ادا اکا باز مطلب مارکیٹ نہ ہے، ادا ہمیشہ میکسیمم سئے چار دکان۔ اے استے چشینے گی بیکری ہے۔ اور دیما استے اے سجے مزنی بیکری ہے۔ آ دیما استے اسٹور ہے، میڈیکل اسٹور ہے۔ اور یک کلی حجامی۔ ہاں، جو نشانہ گندگا تا نا، اے جو نشانہ گندگا تا، اے میڈیکل اسٹور ہے۔ اور یک مارکیٹ ادائی پینی اور دومی مارکیٹ ہے ادھر دیمے، دو کلی مارکیٹ ادا۔ بس ہمیشہ ادا اشی علاوہ دگہ مطلب مارکیٹ نیستی، باز علاقے سک باز مارکیٹ ہے۔ اے علاقے ایک مارکیٹ بھی نیستی۔ اشی چہ میڈیکل اسٹور ہے۔ نی ما روکے دیما کانچے بوتل جو منا گونا۔ کانچے بوتل رواں۔ کانچے بوتل واسطہ الگ دا ڈبے ایری، ہما ڈبے مان کننے۔ پدا کایاں۔ کانچے بوتلے واسطہ ڈبے ایری اور کنین جو پلاسٹک کے سامان ہمائنی واسطہ ایری اور باقی گودانی واسطہ، کنیں گودانی، بوٹانی، مطلب انچی چیزانی، بیگانی، آئینی واسطہ ایک ڈبے دے ایری۔ نی ما رواں، ہاں، اودا دیما ڈبے مان کننے، شیشگا پدا کایاں۔ اے چہ بوتلانی گے، اے اسے گد مدانی گے، الیکٹرانک مطلب سامانانی جو نشان لگتا، اے گدانی گا۔ اشی توکا مان کننے۔ دروشم بھی واب کپت۔ بوتل ایرا۔ سراج، تو ماؤس بلے، نی۔ اے سجے پورے بوتل تیلی نہ روشے توکا کسانے۔ یک یک کئی مان کنگ لوٹاں۔ ادا ہر کسی لوگاں جو روڈ سرا آیاں، ادا مطلب لوگاں آیانی باز سہولت ہے۔ آیانی کرا ہر چیز نزدیک ہے۔ ہمیں ٹرین اسٹیشن، مارکیٹ، کچن ڈبہ۔ مئے کرا چہ کمو دیر است، ہمیں 1 کلومیٹر جرمنی۔ ایشانی واسطہ اے چیز مطلب 1 کلومیٹر ایک مشکل نہیں، بلے مئے واسطہ باز مشکل ہے، چکاں گوں روگ آئیگا۔ اور باقی ایشانی سہولت کمو مارا چی۔ چو وشی خوبصورتی پلاں۔ مشین توکا بس مان کننے۔ چہ ہرچی کہ چوشیں نزیری، اے جلد چہ پدا راہ دانا۔ بوتلاں کہ نزیری۔ اے سراج مکان۔ توکا روے۔ مکان، توکا روے کمبا۔ سراج مکان بند بیت، بند بیت۔ چو بند بیت۔ ما اے زرت، ہمشی بوتل مان کتا، 5 یورو بیتا، 1.5 یورو یہ، اور یہ ہم 4 یورو قریب۔ روا کاؤنٹرا۔ بیا سراج کاؤنٹرا۔ ما ہمشتی کارا را کونی سلامتی، ما روگیاں لوگا۔ گندگا تا۔ نی روگا لوگا۔ ادا کسانی کسانی کارے واسطہ مارا وتر روگی ہے۔ ہرچ ٹائم مردین بھی لوگا نبا۔ پدا شیشگانی سک باز مسئلہ ایشاں، جمع کا، جمع کا۔ باز لوگانی کرا وت کایاں، ما یک روچے یا دو ہفتگے سرا یک روچے کاینتے، برنتے۔ بلے مئے کرا اے سسٹم نیستے، مئے کرا لازم ادا آرگ دور دیگ لوٹاں، شیشگانی اور گدانی دور دیگ ادائیگی ہے۔ باز جاگہ کایاں وت چست کننتے نا گاڑی والا، بلے مئے کرا نیایاں۔ نی ہمے ہبرا نی جمع کنینے، جمع کنینے، نی ماہ سرا یک روچے کائی دور دئینے۔ سراج نی آسانی سرا کجا لوگا کہتے۔ نی نشتہ بلڈنگانی پارکنگانی توکا۔ لئے بھائی۔ من روگا اتاں چو روشن ءَ، روچ در اتکگ ءَ، نی چہ تہار بیت۔